زکات الفطر من دوستان فرض ہے، ہنچو کہ صحیح بخاری و مسلم حدیث اتکا روایت کتا عبداللہ بن عمر فرمانی تھے نبی صلی اللہ علیہ وسلم زکات الفطر فرض کتا آ چیز کہ رسول اللہ فرض کتا ابزا اللہ سبحانہ وتعالی فرض کتا گوشتے چھا نایان چی یک ساعی چا نایان یا کہ جوان چی گوشتے غلام سرا بھی و آزات مردم سرا بھی، جنین سرا بھی ہستے یہ چیز، مردین سرا بھی ہستے، کسانی چوکے سرا بھی ہستے، مزرین مردم سرا ہستے، درستانی سرا ہستا زکات الفطر، بلے چوکانی و جنین زکات الفطر کہہ دے گیا مردی نہ دے گیا ہمیں ڈولا غلام ہے اگر غلام ہستے مرد میں کرا ای واجیا ای زکات الفطر کشگیا دے گلوٹنتے گڑا ون دوستان فرض درستانی سرا مسلمانانی چہ بعض مردم جو استا کنتے انچے جنین ہستے لا پر رامی چوک کے لا پئی صحیح قول ہمشین کہ اشیا زکات پر نے ہمیں چوک کے لا پئی اشیا زکات دے نہ لوٹنتے او زکات الفطر من دوست حکمت چی واسطہ اللہ سبحانہ و تعالی زکات الفطر فرض کتا مسرا نبی صلی اللہ علیہ وسلم حدیث اتکا روایت کتا ابن عباس گوشتا ہمیں واسطہ رسول اللہ فرض کتا زکات الفطر معنی ہمشے کہ ہر چی تھی روچگی تو کا کمیے ات کا تو روچک بتگے بدے حبری کتا بدے لفظی تو تی زبانہ کشتا ہمیں زکات الفطر وحدی کو تو دے اللہ سبحانہ و تعالی تبزا روچگی پورا کم مکمل کنتے ہر چ گناہی تراچی بتا روچگی حالتا ہمیں واسطہ اور دوم حکمت ہمشے کہ غریب ایدے روچے سیر ببا اشودی مبا بایدے درستے مسلمانا سیرے مردما ایدے روچے خوشی ہور ببنگو یعنی لاب سیر بھی بیتے اے روچا ہمیں دوی حکمتان واسطہ